السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ دی ویڈیو دے نال، جیڑھی کہ نہایت ہی افسوسناک ہے۔ میݙے نظراں دے سامݨے کل دوستو ݙو ویڈیوز گزریاں، جنہاں کوں ݙیکھ کے میکوں ٻہوں زیادہ افسوس لڳے۔ ہک کوئی پیر ہن سئیں شفقت صاحب، انہاں دی ویڈیو ہے، اے ذرا ویڈیو خود ملاحظہ فرما گھنو۔ السلام علیکم، کیسے ہیں جناب؟ یہ گاڑی سے جو شخصیت اترنے لگی ہیں، آپ ذرا ان کو دیکھ لیں۔ یہ والی شخصیت، لیں جی، بسم اللہ، پیر صاحب باہر آ گئے ہیں۔ پیر سید شفقت عباس شاہ مشہدی دامت برکاتہم العالیہ۔ مریدین نے ان کو سجدہ کیا اور ان کے کانوں پہ جوں تک نہیں رینگی کہ ان کو سمجھائیں، بتائیں۔ جی دوستو، اے ویڈیو ݙٹھی وے، اس کوں ݙیکھ کے میکوں بڑا افسوس لڳا ہے۔ اس پیر صاحب تے وی میکوں بڑا افسوس لڳا ہے کہ انہاں کوں خود روکݨا چاہیدا ہے، جیڑھے انہاں دے اے مریدین ہن، انہاں کوں کہ تساں اے جیڑھا کم کریندے پئے وے، اے مناسب نہیں، اے شرک ہے۔ سجدہ صرف اور صرف اللہ پاک دی ذات واسطے ہے، صرف اور صرف۔ کسے انسان کوں سجدہ کرݨا اے کفر ہے۔ اے جیڑھا فعل ہے، اے کفریہ فعل ہے، جیندے وچ بڑی دل آزاری تھئی ہے ݙیکھ کے کہ جیڑھے اے مریدین ہن، انہاں دے وچ کیا خوف خدا کونی؟ کیا اے ان پڑھ ہن؟ کیا اے جاہل ہن؟ شعور دی کمی ہے، تعلیم دی کمی ہے انہاں دے وچ۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، اللہ پاک انہاں کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اساں تاں صرف ایہا دعا ہی کر سڳدے ہیں۔ جی دوستو، ٻئی ہک ویڈیو تساں شاید سوشل میڈیا دے اتے دوستاں ݙٹھی ہووے، اس کوں ݙیکھ کے بڑا ارمان لڳا ہے۔ ہک اپݨا وزیرستان دے ہک ہن سوشل ورکر، انہاں دا ناں ہے حیات۔ حیات ہک ویڈیو جیڑھا ہے نا، اوندا پورا ناں ہے حیات، ایہ بڑا عجیب جیہا ناں ہے یار، میݙے ذہن تے نہیں آندا پیا۔ تے اس ہک ویڈیو اپلوڈ کیتے تے اوندی تلے تشریح کیتی سی بھئی بنوں دے وچ جیڑھا ہے اے خوبصورت تے نوجوان نوعمر لڑکاں دی منڈی لائی ویندی ہے۔ اتھاں نوعمر ٻچاں دی خرید و فروخت کیتی ویندی ہے ٹاؤن شپ دے وچ۔ مختلف ویڈیوز وی اس ݙکھائین کہ اے ویڈیو تساں ݙیکھو کہ اے فعل تھیندا پئے۔ بھئی لوگ خوبصورت لڑکے اتھاں میک اپ کر کے آندن، لڑکاں والا لباس پا کے تے لکھاں روپے خرچ کر کے آندن، اتھاں ٻولی لڳدی ہے تے انہاں دی خریداری تھیندی ہے۔ تے اس اے وی آکھیا کہ اے خریداری اتنی زیادہ ہے کہ لکھاں روپے تک ایندی ٻولی لڳی ویندی ہے۔ ہک ویڈیو تے ایسی وی آئی کہ ہک لڑکا ستا پئے، اوندے نال نوٹاں دے گڈیاں دے انبار لڳے پئن۔ اللہ پاک بہتر ڄاݨدے کہ اس دے وچ کتنی ہک سچائی ہے۔ اس مختلف شہراں دا لکھا ہے کہ انہاں انہاں شہراں دے وچ منڈیاں لڳدیاں ہن۔ اس لکی مروت دے لکھا ہے، کرک دے لکھا ہے، ٻہوں شہراں دا، ڈیرہ اسماعیل خان دا لکھا سی۔ ہݨ ڈیرہ اسماعیل خان ساݙے کول ہے کوئی 35، 36 کلومیٹر ٹوٹل ہے۔ اس آکھیا جی بکھر روڈ دے اتے وی انہاں دی منڈی لڳدی ہے، چھوکرا منڈی اس کوں سݙیندن۔ لیکن ساݙے تاں نزدیک ہے، اساں تاں اکثر ویندے ہیں، اساں تاں کوئی ایسی منڈی دا کوئی ذکر نہیں سݨا، ݙٹھے نہیں، سݨا وی نہیں۔ باقی اے جیڑھا ویڈیوز آندیاں پئین، آخر اس دے وچ کجھ نہ کجھ تاں حقیقت ہے۔ اس دی تحقیقات لازمی کرݨیاں چاہیدی ہے بھئی اے ساݙا معاشرہ کیڑھے پاسے ویندا پئے۔ ہݨ اتھاں اے میں دوستاں دے کمنٹ پڑھدا پیا ہمی، کہ اے بھئی ساری پشتون قوم کوں بدنام کرݨ دی سازش ہے۔ بھائی جان، اے صرف پشتون قوم کوں بدنام کرݨ دی سازش نہیں۔ اے اگر حقیقت نہیں تے اس کوں بڑھا چڑھا کے پیش کیتا ویندا پئے، تاں اے سوشل میڈیا دا دور ہے، پوری دنیا چ ویندا ہے۔ اے بدنامی صرف پشتون دی نہیں، پورے پاکستان دی بدنامی ہے۔ جیڑھا اے غلط فعل ہے، غیر فطری فعل، اے پوری دنیا دے وچ ہے۔ پاکستان دے وچ ہے۔ پاکستان دے چند شہر ایسے ہن جنہاں دا میں ناں نہ چیندا، اتھاں اے کم ٻہوں زیادہ ہے، عروج دے اتے ہے۔ انہاں کماں دے پچھوں دشمنیاں وی لوگاں دیاں ہن، قتل و غارت وی تھیندی ہے اس کم دے وچ۔ تے اے ہک قبیح فعل ہے، انتہائی غلط فعل ہے۔ میں ہک دفعہ او اپݨے، ساݙے کول استاد ہن صادق صاحب، میں انہاں دے کول ہک واقعہ سݨا ہئی، ساݙے مسجد دے امام ہن۔ تے انہاں آکھیا بھئی ہک دفعہ حضرت علی کرم اللہ وجہہ دا جیل خانے دے وچ ڳئے وزٹ تے، تے اتھاں ہک خوبصورت جیہاں لڑکا جیل دے وچ ہئی۔ تے انہاں پچھا اس بچے کول بھئی توں کیڑھے جرم دے وچ ہیں؟ تو اس نے آکھیا ہک مالدار شخص ہئی، میکوں تنگ کریندا ہئی، میں نال غیر فطری فعل کرݨا چاہندا ہئی، میں اس کوں قتل کر ݙتا، میں اس جرم دے وچ آیاں۔ تو انہاں مقتول دے ورثاء کوں سݙا بھئی ایندے نال راضی نامہ کر گھنو۔ انہاں آکھیا نہیں، اس سارے بندے کوں بے گناہ مارے۔ تو انہاں آکھیا کہ کل ایندا فیصلہ کریسوں۔ کل مدعی وی آ ڳئے تے ملزم پارٹی وی قبرستان دے وچ ڳئے تے حضرت علی کرم اللہ وجہہ فرمایا کہ اس قبر کوں کھولو۔ جیڑھے قبر کوں کھولا ڳیا، وچ ڈیڈ باڈی، میت وچ کون ہے۔ تاں انہاں فرمایا کہ اے جیڑھے اے جیہاں فعل کریندن نا، ترے ݙیہاڑاں توں بعد قبر اس کوں نہیں رکھدی اتھاں۔ اس کوں حضرت لوط علیہ السلام دی قوم جیڑھا اے غلط فعل کریندی ہے، اتھاں پہنچا ݙتا ویندے، قبر خالی ہے۔ اے بچہ ٹھیک آہدا پئے۔ مقصد اے ہے کہ اے کتنی ہک بدنامی دا باعث ہے۔ اڄ اگر اے چھوٹے بچے نادانی دے وچ آ کے غلطی کریندن، کل معاشرے دے وچ کیا اے وسݨ دے ہوسن؟ کیا انہاں دے والدین کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل ہوسن؟ کیا کل اے معاشرے دے وچ کوئی اچھا کردار ادا کر سڳسن؟ بالکل نہ کریسن۔ اگر اڄ انہاں کوں کوئی پیسے والے یا کجھ کوئی ایسے لوگ جیڑھے انہاں کوں استعمال کریندے پئن، جیڑھے اے بچے استعمال تھیندے پئن، اے وݙے تھیسن، انہاں دی تربیت کس قسم دی ہوسی؟ اے وی تاں ایہو فعل ولا کریسن نا۔ اس سختی نال پابندی ہونی چاہیدی ہے۔ ݙیکھݨا چاہیدا ہے، والدین کوں وی ݙیکھݨا چاہیدا ہے بھئی ہݨ سارے کول تاں اڄ کل جے ٹربین ہے بھئی ہونڈا ہووے جی، چھوہراں کوں ہونڈا گھن کے ݙے ݙیو، آئی فون گھن کے ݙے ݙیو۔ والدین دا حق بݨدا ہے بھئی ساݙے بیٹے کول جیندی 13، 14 سال عمر ہے، 125 تے چڑھا ودے، آئی فون گھدی ودے، کتھوں آ ڳئے؟ والدین دی ذمہ واری وی تاں ہے نا، او وی تاں ݙیکھن نا، او وی تاں سوچن نا کہ اے کتھوں ہر شے آ ڳئی ہے۔ لیکن نہیں، اساں سمجھنے بچے ساݙے سکول پڑھدے پئن، بچے کول والدین پچھدے، اے بائیک کہیں دی ہے؟ کہیں دی بائیک چائی ودا ہے؟ کیا آکھسن؟ اے ہک دوست دی ہے، میں آندا پیام تے دوست کول منگی آیاں۔ ہݨ والدین کوں تاں نہیں پتہ نا، اے دوست کول منگ کے آئے یا اپݨے یار کول جیڑھا نا گفٹ گھدی ودا ہے۔ آئی فون ہن تے دوست دا میں منگی ودا۔ اے چیز ہی آکھ سڳدا ہے نا بچہ گھر، بھئی اے کیا آکھ سڳدا ہے؟ لیکن جیڑھا اے اس کلچر کوں بدنام کیتا ویندا پئے، اے ہک پشتون کوں بدنام نہیں کیتا ویندا پئے، پاکستان کوں بدنام کیتا ویندا پئے۔ اس تے اداراں کوں ایکشن گھنݨا چاہیدا ہے، اس دی پوری تحقیقات کرݨی چاہیدی ہے کہ اے جیڑھی ویڈیوز آندیاں پئین، اس دے وچ کتنی ہک حقیقت ہے۔ کیوں کہیں قوم کوں ٹارگٹ کیتا ویندا پئے، کیوں کہیں کوں بدنام کرݨ دی کوشش کیتی ویندی پئی ہے؟ ہر قوم دے وچ اچھے برے لوگ ہر قوم قبیلے دے وچ ہن۔ اے وی جیڑھیاں اگر کوئی چند کالیاں بھیڑاں ہن تاں انہاں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ اے حیات صاحب ہوݨی اے چیز تاں ݙسیندے پئن، اے وی تاں ݙسن نا کہ اے جیڑھی پشتون قوم ہے، اے دلیر کتنی ہے، اے جیڑھی پشتون قوم ہے، اے مہمان نواز کتنی ہے۔ میݙے تے اتھوں خیبر پختونخوا 25، 30 کلومیٹر ہے، میں تاں اکثر وینداں، میݙیاں تاں یاریاں دوستیاں وی ہن۔ میݙیاں تاں جناب عالی زیادہ تر جیڑھا نا اس پاسے، ٹانک آلے پاسے، عمر اڈا، میݙے تاں گومل دے وچ وی ہن، میݙے جنڈولے دورلے پاسوں ڈبرہ، اتھاں میں ویندا رہنداں، ڈبرے دے وچ وی میݙیاں دوستیاں ہن، منزائی دے وچ وی ہن۔ میݙے تاں اس علاقے دے وچ اکثر پشتوناں نال میݙا تاں واسطہ تعلق ہے۔ میݙیاں تاں سنگتاں، میݙے تاں واݨے دے جنوبی وزیرستان دے ہن، عظمت خان وزیر، میݙے سکے بھراواں کول وی اتے ہے۔ جݙݨ انہاں دے ٻچے ڈیرہ اسماعیل خان پڑھدے ہن، موبائل دا دور ہی کوئی نہیں ہوندا۔ کوئی وی انہاں دا مسئلہ ہووے ہا، میکوں پی ٹی سی ایل دے اتے کال بک تھیندی ہوندی ہئی، میں نال رابطہ کرݨا، میں اتھاں ویندا ہم سکول تے انہاں دے ٻچیاں کوں ملدا ہم۔ تے میݙی تاں بڑی قدر کریندن، بڑی عزت کریندن۔ تے میں اتنا عرصہ اس علاقے دے وچ نہیں ہاں، تہاکوں میں ݙساں، میں سگنٹ ڈویژن میں سیل افسر ہم، سارے فرنٹیئر میݙے کول آئی۔ میں انہاں سارے علاقاں دے وچ میں وزٹ کریندا رہیاں۔ میں ژوب تک میں اے وزٹ کریندا رہیاں۔ لیکن میں کہیں علاقے دے وچ ایسی کوئی منڈی نہیں ݙٹھی، نہ اڄ تک سݨا سے۔ جتنے سارے یار دوست ہن فرنٹیئر دے، کہیں اڄ تک اے ذکر ہی نہیں کیتا کہ اس قسم دی کوئی منڈیاں لڳدیاں۔ اے ہݨ سوشل میڈیا دے اتے آ کے پتہ لڳدا پئے۔ در حقیقت اے جیڑھے سارے نوجوان نسل ہن، جیڑھی اے ٹک ٹاک بݨاوݨ تے سم وائرل تھیوݨ دے اتے، اے چند ہن جیڑھے نوجوان وائرل تھیوݨ واسطے اے جی ویڈیوز بݨیندن، سوشل میڈیا تے سٹ ݙیندن، جیڑھا کہ بدنامی دا باعث بݨدا پئے۔ اے نہیں ہووݨا چاہیدا، اس تے مکمل تحقیقات ہووݨی چاہیدی ہے۔ اگر اے کم تھیندا پئے تے کوئی بند ہووݨا چاہیدا ہے۔ جیڑھے ایندے وچ ملوث ہن، انوالو ہن، انہاں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ یا جیڑھا اے جئیں ویڈیوز بݨا کے، فیک ویڈیو بݨا کے سٹیندا ٻیٹھے، انہاں تے وی کارروائی ہووݨی چاہیدی ہے۔ لیکن اساں اے جیڑھی ویڈیوز ہن، اساں انہاں کوں جھٹلا نہیں سڳدے۔ جنہاں جو ویڈیوز بݨا کے سوشل میڈیا تے اپ لوڈ کیتیاں، ایویں تاں اپ لوڈ نہیں تھئیاں نا، کوئی اس دے وچ حقیقت ہے نا۔ باقی اللہ پاک بہتر ڄاݨدا ہے کہ سچ ہے کہ کوڑ ہے۔ بہرحال جو کجھ وی ہے، اے نہایت شرمناک ہے، انتہائی شرمناک ہے۔ اس کوں اساں سارے اپݨے سر ہی شرم کول جھک ڳئے کہ اساں یار کیڑھے معاشرے دے وچ آ ڳئے ہیں تے ساݙا معاشرہ کیڑھے پاسے ویندا پئے۔ علماء کرام کوں اساں آکھݨا چاہندے ہیں بھئی اے اس تے توجہ ݙیو۔ تاں اکثر تساں ݙیہدے پئے وے مسجداں دے وچ جیڑھے امام صاحب ٻیٹھن، او وی ٻچاں نال بدفعلی کریندے ٻیٹھن۔ انہاں تے وی امید کونی جو بھئی او انہاں کوں راہ راست تے گھن کے آون۔ اس چیز واسطے ایک سخت قانون لازمی ہووݨا چاہیدا ہے۔ اے جئیں بنداں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے، جیڑھے اے جئیں کماں دے وچ ملوث ہن۔ باقی اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اللہ پاک انجے بھٹکے ہوئے دوستاں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ دعا ہی کر سڳدے ہیں۔ ملسوں وت انشاءاللہ کل کا نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔